ياخشىمۇسىلەر دوستلار؟ مەن سىلەرنىڭ يۈزى تۆۋەن خىجىلجان دوستۇڭلار ياندىن بايان. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان ھېكايىمىز بولسا، قېيىنئاتىسىنىڭ يېنىغا مال تاپشۇرۇشقا بېرىپ جان تاپشۇرۇۋەتكىنى ئاز قالغان دەنچۈن يىگىتنىڭ ھېكايىسى. ھېكايىمىزنىڭ باش پېرسوناژى شامىل شاكىلات يىراق يېقىنقى داڭلىق شېشاڭچى بولۇپ، قىزلارنىڭ مەسلەت چېيىنى تارتىش جەريانىدا بىر ھەممىدىن باۋشوۋ كىيىنىۋالغان بىر ئاپئاق قىز لەيلىغا كۆزى چۈشۈپ قالىدۇ. لەيلىمۇ شامىلنىڭ قارا رەڭلىك يوغان ئاپپاراتىنى كۆرۈپ، شامىلنى ياخشى كۆرۈپ قالىدۇ. ياۋ، جېنىم، نەرىمنىمۇ ياخشى كۆرۈپ، مەن بىلەن توي قىلماقچى بولغىيتتىڭ سەن؟ جېنىم، مەن سېنىڭ مۇشۇ كەسپىڭگە ئامراق، كەلگۈسى پارلاق، شېشاڭچى دېگەنچۇ جىق تېپىپ تېز ئۆلىدىغان، ياق، ياخشى گۈللىنىدىغان كەسىپ ئەمەسمۇ؟ ئوو، سو، ئۆيۈڭدىكىلەر قوشۇلارمۇ؟ ئەنسىرىمە جېنىم، ئارشۇ ماشىنىغا خېرىدار چىققىنىغا خوش بولسىنا. لەيلىنىڭ ساددا ھەم سەبىي سۆزلىرى شامىلنى قاتتىق تەسىرلەندۈرىدۇ. ئەتىسى ئۇلار بىللە يولغا چىقىدۇ. شامىل ئۆزىنىڭ ئاتام كۆرمىگەن، ئانام كۆرمىگەن بىر يەرگە كېتىپ بارغانلىقىنى ھېس قىلىپ، ئاغىنەمگە بولسىمۇ دەپ قوياي جۇمۇ، دەپ ئۆزىدىن ئازراق ئاق بولغان شەھەرلىك ئاغىنىسى كامىلغا تېلېفون قىلىدۇ. يو، ۋاتس ئاپ، ئاداش؟ مەن توي قوپىدىغان بولۇپ قالدىم. يو، كىم بىلەن؟ لەيلى بىلەن. لەيلى؟ بېرە تېلېفوننى. يا خان، بەك شاشقۇ. كامىل بىلەن يۈرۈپ، شامىل بىلەن توي قىلىدىغان ئىشمىكەن؟ لەيلى كىم ئالسا مەيلى بولۇپ كەتتىڭىز دەڭە. بىر نېمىگە ھېسابما بىز؟ ۋاي، ئەمىسە سىزمۇ كېلىڭە، ئەۋلىيا-ئوغلى بولۇپ كەتمەيلى. دادام بىرىڭلارنى تاللىۋالسۇن. يو، ئاداش، توي دېگەننىچۇ ياخشى ئويلاش جۇمۇ، خوتۇن دېگەننى چاقماق سېلىپ ئالىدىغان نەرسە. شامىل كامىلنىڭ گېپىگە پىسەنت قىلمايلا تېلېفوننى قويۇۋېتىدۇ. ئۇلار ئاخىرى چوڭلارنىڭ ئۆيىگە يېتىپ كېلىدۇ. لەيلىنىڭ جەمەتىدىكىلەر بىر تاغلىق جىلغىنىڭ ئىچىدە تۇرىدىغان باي كىشىلەردىن بولۇپ، لەيلى ئۇلارنىڭ بىردىنبىر ئارزۇلۇق قىزى ئىدى. ۋوي قىزىم، بىر يىگىت كەينىمدە كۆيۈپ پىشىپ يۈرىدۇ دېگەنتىڭ، بۇنچىلىك كۆيۈپ كەتكىنىنى بىلمەپتىمەن جۇمۇ. ھېلىمۇ يول ياخشى، كەچ قالماپسىلەر، بولمىسا سېنى يالغۇز كەلگەن ئوخشايدۇ دەپ قالاتتىمكەن. ھەي بالا، نېمە كەسىپ قىلىسىز؟ يو، مەن ئاپپاراتچى ھەدە. ھە، شېشاڭچىدىرە. شەنگۇاڭدىڭنى چىشىڭغا بېكىتىۋالدىڭمۇ نېمە؟ شېشاڭچىلىق قىلغۇچە گاۋسۇدا ۋېيجاڭ تارتساڭ بولمامدا. كىرىمىڭ ياخشىدۇ، ھە؟ يا تاپقان پۇلۇڭ ئاياغ مېغىلى كېتىپ بارامدا يا؟ ھەي دادا. يا چاقچاق قىلىپ قويدۇم. مەنغۇ شېشاڭچىغا ئامراق. ئاپاڭ بىلەن ئىككىمىزنىڭ تويىنى تارتقان شېشاڭچى توي دېيمىزدە تېخى بەرمىدىچۇ. ئىككىڭلارنىڭكىنى قوشۇپ بىراقلا چىقىرىۋالايمىكىن دەيمەنغۇ. يوق، قېيىنئاتا، مەن شېشاڭچى ئەمەس، فوتوگراف. ھە، قىزىمنىڭ تويىنى سەن تارتىپ قويامسەن؟ بولدى قىلە دادا. شامىل، سىزگە دېيىشنى ئۇنتۇپ قاپتىمەن. بىز ئەلمىراس دوختۇر جەمەتى. دادام تۇغۇت دوختۇرى، ئاپام نېرۋا كېسەللىكلەر دوختۇرى. ھە، قانداق؟ خوتۇنۇم سېنى داۋالاپ قويسۇنما؟ شېشاڭچى. ھەي دادىسى، ما بالىنى ئايلاندۇرۇپ كېلىڭە، بىز قىزلارنىڭ پارىڭىنى قىلىۋالايلى. لەيلىنىڭ دادىسى شامىلنى ئېلىپ ئۆزىنىڭ ھويلا ئاراملىرىنى كۆرسىتىپ چىقىدۇ ھەمدە ئۆزىنىڭ قانچىلىك جاپادا ئىگىلىك تىكلەپ، دادىسىنىڭ مىراسىغا ئېرىشكەنلىكىنى سۆزلەپ بېرىدۇ. بۇ جەرياندا شامىل بۇ يەردە چىرايى تارتىشىپ قالغان قارا خوتۇن بىلەن ئىشتىنى تارتىشىپ قالغان قارىۋاي دابىزىنى كۆرۈپ ھەيران بولىدۇ. لەيلىنىڭ دادىسى بولسا چۈشەندۈرۈپ، ئۇلارنىڭ ئۇزۇن يىلدىن ياغى بۇ يەردە ئىشلەۋاتقانلىقى ھەمدە ئۆزى بىلەن بىر ئائىلە كىشىلىرىدەك ئۆتىدىغانلىقىنى ئېيتىدۇ. ھە، ئوغلۇم، بەدەن ساپايىڭ خېلى ياخشىدەك قىپ تۇرىدۇ، ھە؟ ئاندا-مۇندا چېنىقىپ قويامسەن قانداق؟ ئەلۋەتتە، لەيلى ئىككىمىز دائىم بىللە چېنىقىمىز. ھە، ئۇ قورساق قاتلايدۇ، مەن يەر بېغىرلايمەن. ھە، ئېسىل، ياڭزاڭۋا. مەنمۇ ياش ۋاقتىمدا مۇشۇنداق قوش كىچىك چېنىقاتتىم. قورساقمۇ ئاشقاندۇ، ھە، بالام؟ قېيىنئاناڭ ساڭا ئوخشىتىپ بىر ۋەيمەيدىيەنلىك قىپ بەرسۇنما؟ ياشا، قېيىنئاتا، چاۋمىفېندىن بىرنى ۋېيلا. زادى ھازىرقى بالىلارچۇ، شۇ پارنىكنىڭ بالىسى-دە. يېگەندىن كېيىن مۇنداق بىر باۋلا يېمەمسە؟ شۇنداق قىلىپ، تاماق يەيدىغان ۋاقىتمۇ يېتىپ كېلىدۇ. ۋاڭبادىن باۋيە قىلىپ قايتىپ كەلگەن لەيلىنىڭ بۇ مەست چىراي ئىنىسى ئۆيگە كىرە-كىرمەيلا كوتۇلداشقا باشلايدۇ. يو، ئۇكام، سەن نېمە ئىش قىلىسەن؟ مەنمۇ؟ ھە، مەن كۈندە سەي بازىرىغا بېرىپ، چەيزىخانغا ئايلىنىپ، دويۇڭدىكى قىزلارغا توپ ۋە پاش تارقىتىمەن، قارا. ھو، رىۋايەتلەردىكى ئۆزىنى باشقۇرالماي تورغا چىقىپ خەقنى باشقۇرىدىغان ۋىجدانى شولىگاي دېگەن سەنمىتىڭ؟ ۋەي، بۇ ئىنىمچۇ توردا قىز بالا بولسىلا ئاستىغا پىيىنچە يېزىپ تىللاۋېرىدۇ. يو، سەنمۇ تېمىغا قاراپ تىللايدىغانسەن. ھەي، ياق، مەنچۇ گۇەنجۇ ديەنزەن فېنشياڭ قىپ تۇرۇپ تىللاۋېرىدىغاندىن. يو، ما قىلغىنىڭ پەقەت قاملاشماپتۇ. زادىچۇ، بىزدە مۇشۇنداق ئادەم ياراتمايدىغانلار جىق. ۋومېنما يۇگۇ شوخۇا نىگا. نېمە دەيمىز ئەمدى؟ ۋو زىجىدە پىگۇ بۇشىخۇەن، ۋودە پىگۇ ۋو بۇشىخۇەن. جۇشچىگياڭ شوخۇا دېگىنى. پاھ، ساڭا دويۇڭ پايدا قىپتۇ جۇمۇ. سورۇندىكى كۆڭۈلسىزلىك شامىلنىڭ كۆڭلىنى بىر قىسمەن قىپ قويىدۇ. لەيلى شامىلنىڭ كۆڭلىنى ياساش ئۈچۈن، بولدى قىلىڭ جېنىم، ئۇلارنى ئويلىماڭ، بىز ئىككىمىز بىرلىكتە ئاق رەڭگە قارا رەڭ ئارىلاشسا نېمە چىقىدىغانلىقىنى تەجرىبە قىلىپ باقايلى، دەپ ئاستا ئارام ئالىدۇ. يېرىم كېچىدە تۇيۇقسىز قوپ كەتكەن شامىل تالاغا چىقىپ، زىياندىن بىرنى شوراي دەپ تۇرۇشىغا، ئائىلە باغۋىنى قارىۋاي دابىزا خۇددى پاۋدۇ قىلىۋاتقاندەك يۈگرەپ كېلىپ، بىر شەڭشەڭ قىلىپلا ئۆتەپ كېتىدۇ. بۇنىڭدىن ھەيران قالغان شامىل كەينىگە قاراپ، دېرىزىدىكى چېچىمنى يۇيۇپ ياتايمۇ، يۇماي ياتايمۇ دەپ ئىككىلىنىۋاتقان قارىخوتۇننى كۆرۈپ قالىدۇ. بۇنىڭدىن بىنورماللىقنى ھېس قىلغان شامىل ئۆيىگە ئاستا قايتىپ كىرىدۇ ھەمدە قېيىنئاپىسىنى ئۇچرىتىپ قالىدۇ. ھەي، كۈيئوغۇل بالام، ئىككىڭلار ئارىلاشقىنىمۇ 3 ئاي بوپ قاپتۇ. بۇداق ئايدا تويۇڭلارنى قىلىۋەتسەك، بىرەر ئايغىچە مەنمۇ بىر نەۋرىلىك بوپ قالسام، بەخت ئۈستىگە بەخت قوشقاندەك ئىش بولىدۇ-دە. ئوۋ، يو، قېيىنئانا، مەن قىيىۋاتامدىم يا سىز ئېزىۋاتامسىز؟ مەن كىتابنى جىق ئوقۇمىغان جۇمۇ، مېنى ئالدىماڭ. ۋاي بالام، مەن كىتابنى جىق ئوقۇغان. ئۇزۇن يىللىق نېرۋا كېسەللىكلەر دوختۇرى. نى، نى، نى ساراڭلارنى ئاڭلىۋەتكەنمەن. قارىسام، زىيان چېكىدىكەنسىز. گىپنوز قىپ بېرەي، سىزگە پايدا قىپ قالا. يو، ھەدە، گىپنوز، پىپنوزلارغا ئىشەنمەيمەن دەڭە. سىز تولا كىتاب ئوقۇغان قىياپەتتە كىرىۋالماڭ. ھەقىقىي كىتاب ئوقۇغان ئادەمنىڭ كۆزىچۇ، مانا مەندەك بولىدۇ. گېپىنى تۈگەتكەن شامىل تۇيۇقسىز ئۆزىنى يوقىتىپ قويىدۇ ھەمدە ئەتىسى ئۆزىنىڭ كارىۋىتىدىن ئويغىنىدۇ. ئەتىسى لەيلىنىڭ 70 پۇشتى ھەممىسى توينىڭ مەسلىتىنى پىشاغىلى كېلىدۇ. غەلىتە يېرى شۇكى، كۆپچىلىك شامىلنىڭ كەسپىگە كۆڭۈل بۆلمەي، بەلكى ئۇنىڭ بەدەن ساپاسىغا كۆڭۈل بۆلەتتى. ھوي، توي يىگىت مۇشۇما؟ ۋو، مەن تېخى تويغا كەلگەن كالىمىكى دەپتىمەن. ۋا، تۈۋرۈكتەك يىگىتتىن بىرنى تېپىپتىغۇ. ۋەي، شۇنى دەڭە. ۋاي، نېمىنداق قارا ھەم يوغان تۈۋرۈك بۇ. شامىل بۇ گەپلەرگە ئانچە پىسەنت قىپ كەتمىدى. توساتتىن سورۇندا شامىل ئۆزىگە ئوخشاش بىر رەڭدىكى چۆگەي چىراي بىر بالىنى ئۇچرىتىپ قالىدۇ ھەمدە ئۇنىڭ بىلەن بىر شىتۇ سېلىشىدۇ. شىتۇ سېلىپ ئۇتتۇرۇۋەتكەن شامىل، «سەن يامان چىدىماسكەنسە، سېنىڭ رەسىمىڭنى تارتىپ مەن تورغا چىقىرىۋېتىمەن» دەپ، شەنگۇاڭدىڭنى ئۆچەمەيلا رەسىمگە تارتىدۇ. بۇ ئەھۋالدىن تۇيۇقسىز ئۆزگىرىپ قالغان بۇ ئاۋاق يىگىت شامىلغا قاراپ قاتتىق ۋارقىرايدۇ. سەن مېيەننى ئاچتىڭما، ھە؟ مېيەننى ئاچتىڭما؟ شۇليەن قىلدىڭما، ھە؟ يوقىلە كۆزۈمدىن! بۇنداق گەپلەرنى قىزلاردىن جىق ئاڭلاپ كۆنۈپ كەتكەن شامىل ئانچە ھەيران قالمايدۇ. لېكىن بۇ ئاۋاقنىڭ سالاھىيىتىدىن گۇمانلىنىپ، رەسىمنى كامىلغا تەكشۈرۈپ بېقىشقا ئەۋەتىدۇ. سالونىمىزنىڭ نامى بۈگۈندىن باشلاپ پانۇسقا ئۆزگەردى. فىلىمنىڭ داۋامىنى كۆرمەكچى بولسىڭىز، پانۇس سالونىدىن كۆرۈڭ. لەيلى شامىلنىڭ كۆڭلىنى ياساش ئۈچۈن كۆل بويىغا ئەكېتىدۇ. لېكىن دەل مۇشۇ چاغدا يىراقتىكى راۋاق ئاستىدا بىر ئاۋازسىز كىم ئارتۇق پائالىيىتى ئېلىپ بېرىلىۋاتاتتى. بۇ يەردە كىم ئارتۇق قىلىپ سېتىلىۋاتقىنى باشقا نەرسە ئەمەس، بەلكى دەل شامىلنىڭ ئۆزى ئىدى. كەچ بولغاندا شامىل كامىلنىڭ تېلېفونىنى تاپشۇرۇۋالىدۇ ھەمدە ئۇنىڭ ئۇچراتقان ئۇ ئاۋاق يىگىتى ئەسلى ئىز-دېرەكسىز يوقاپ كەتكىلى خېلى بولغان مەھەللىمىزدىكى رېستوراندا ناخشا ئېيتىدىغان بالا ئىكەنلىكىنى دەپ بېرىدۇ. بۇ ئىشتىن قاتتىق چۆچۈپ كەتكەن شامىل لەيلىنى ئېلىپ ئاستا كەتمەكچى بولىدۇ. لەيلى بولسا، «مەيلى كەتسەك كېتەيلى، تالا سوغۇق، توشۇڭ ئىشتىنىمنى كىيىۋالاي» دەپ ئۈستىگە چىقىپ كېتىدۇ. بۇ چاغدا شامىل بىر ئىشكاپنىڭ ئىچىدىن لەيلىنىڭ باشقا قارا تەنلىك يىگىتلەر بىلەن چۈشكەن رەسىمىنى كۆرۈپ قالىدۇ. ھا، بۇ لەيلىنى مەن ئەرشومىكى دېسەم باۋفېيلىكەنغۇ؟ لە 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 لە. يو، what's up؟ قاتناش رادىيو ئىستانسىسىما؟ يو، باۋفېي ماشىنىنىڭ باھاسى قانداق بولۇۋاتىدۇ ھازىر؟ ھە، ۋەي، ياخشىمۇسىز؟ سوراپ باقسام، پەيجاۋسى قەيەردىن بولۇپ كەتتى؟ ئوو، يو، مەن مۇنداق قارىسام، ساپلا ئافرىقىنىڭكىدەك قىپ تۇرىدىغۇ. ھا، شالاقشىپ كەتكەن ماشىنا دەڭە. نېمە ئافرىقىنىڭ؟ ئوو، يو، يۇرتتىكى تۇغقانلار بىزنى تېزراق كېلىڭلار دەيدۇ. ھا، بىز ماڭىۋېرەيلى، ماڭە، ماڭە. يۇرتداقلىرىنى يىغىشتۇرۇپ تۆۋەنگە چۈشكەن شامىل بىلەن لەيلىنىڭ ئالدىنى لەيلىنىڭ ئۆيىدىكىلىرى توسۇۋالىدۇ. بۇ يەردىن قانداق قۇتۇلۇشنى بىلمەي قالغان شامىل لەيلىدىن ياردەم سورايدۇ. دەل مۇشۇ ۋاقىتتا لەيلى ئۆزىنىڭ ھەقىقىي قىياپىتىنى ئاشكارىلايدۇ ھەمدە لەيلىنىڭ ئاپىسى شامىلنى گىپنوز ئارقىلىق بويسۇندۇرۇۋالىدۇ. ئۇيقۇدىن ئويغانغان شامىل ئالدىدىكى تېلېۋىزوردىن ئىشنىڭ ھەقىقىي ئەھۋالىنى چۈشىنىپ يېتىدۇ. ئەمەلىيەتتە لەيلىنىڭ جەمەتى مەڭگۈ ياشاش ئۈچۈن يېڭى بىر تېخنىكا ئىجاد قىلغان بولۇپ، ئۆلۈم گىردابىغا بېرىپ قالغان ئادەملەرنىڭ ئاڭ سەزگۈسىنى بەدەن ساپاسى ياخشى بولغان قارا تەنلىك ئادەملەرنىڭ جىسمىغا كۆچۈرۈپ، بۇ ئارقىلىق مەڭگۈ ئۆمۈر كۆرۈش مۇرادىغا يېتەلەيتتى. رەسىمدىكى ئۇ لەيلىنىڭ بۇرۇنقى يىگىتلىرىنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە مۇشۇ تەجرىبىنىڭ قۇربانى ئىدى. بۇ ئەھۋالنى چۈشىنىپ يەتكەن شامىل قاتتىق چۆچۈپ كېتىدۇ. لەيلىنىڭ ئۇكىسى شامىلنى ئوپېراتسىيە خانىغا ئەكىرمەكچى بولىدۇ. دەل مۇشۇ چاغدا شامىل تۇيۇقسىز چاچراپ قوپاپ، «ئېسىل ئۇكام، كاللاڭغا بىر مۇش» دەپ ئۇنى ياتقۇزۇۋېتىدۇ. لەيلىنىڭ دادىسى ئوغلىنىڭ يوقاپ كەتكەنلىكىدىن ئەجەبلىنىپ، ئەمدى تالاغا چىقىشىغا، شامىل مال تاپشۇرۇشقا ئەكەلگەن بۇقىنى قېيىنئاتىسىغا بىۋاسىتە تاپشۇرۇۋېتىدۇ. بۇنى كۆرگەن قېيىنئاپىسى، «رەھمەت بالام، مېنى تۇل قويدىڭىز، ئولتۇرۇڭە بىر چاي دەملەي» دەپ تۇرۇشىغا، شامىل بىر تېپىپ جوزىنى ئۆرۈۋېتىپ، «قېيىنئاتام سىزنى بەك ساقلاپ كەتمىسۇن» دەپ قېيىنئاپىسىنىمۇ يولغا سېلىپ قويىدۇ. شامىل مىڭ تەسلىكتە ماشىنىنى قوزغىتىپ، بۇ يەردىن قېچىپ كەتمەكچى بولىدۇ. لېكىن لەيلى، «مەن ساڭا چوقۇم بۈگۈن بىر پاي تەگكۈزۈۋالىمەن» دەپ شامىلنى باچكو قىلىۋەتكەن. ئۆلتۈرۈۋەتمەكچى بولىدۇ. يىراقتىن يۈگۈرۈپ كەلگەن قارىۋاي دابىزا شامىلنى يەرگە بېسىۋالىدۇ. شامىل ئۆزىنىڭ پۈتۈن كۈچىنى چىقىرىپ، ئاكا، يامان پەيزى باسىسىزكەن، بىر رەسىمگە تارتىپ قوياي دەپ، يۈەن شاڭجى بىلەن تارتىپ قويىدۇ. ئۆزىنىڭ سۇيەن ھالىتىنى كۆرگەن باغۋەن ئاخىرى ئەقلى ھوشىنى تاپىدۇ ھەمدە لەيلىنىڭ قولىدىن قورالنى ئېلىپ، بىر ئائىلە كىشىلىرى بولغاندىن كېيىن رەتلىك يېتىڭلار دەپ، ئۇنىمۇ يولغا سېلىپ قويىدۇ. مەييەنسىز ياشىغىنىمدىن ئۆلگىنىم ئەۋزەل دەپ، ئۆزىنى باچكو قىلىۋالىدۇ. بۇ چاغدا شامىلنىڭ ئاغىنىسى كامىل توينىڭ خىزمىتىنى قىلغىلى كەلگەن بولۇپ، بۇ ئەھۋاللارنى كۆرۈپ قاتتىق چۆچۈپ كېتىدۇ. يا ئاداش، ئاڭلىسام چوڭلارنى كېتىپ قاپتۇ دەيدىغۇ. يو، ئۆزۈم يولغا سېلىپ قويدۇم. ھەو، يو ئاداش، ساڭا يېقىپتۇ جۇمۇ بۇ يەر. ئاقىرىپ قالغاندەك تۇرسەنغۇ. يا ئاز گەپ قىلە ئاداش، قورقۇپ تاتىرىپ كەتتىم. يو، يو ئاداش، كالا قوينى سويدۇڭمۇ؟ ئالتۇن زەنجىر قويدۇڭمۇ؟ قىسە دېسەم ئۇنىماي، توي قىلغانغا تويدۇڭمۇ؟ يو سكىرت. شامىل ئاخىرى بۇ قاراڭغۇ زۇلمەتتىن قېچىپ قۇتۇلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ كىنومىزمۇ ئاخىرلاشتى. بۇ كىنودىن شۇنى بىلىۋالغىلى بولىدۇكى، ئوغۇل بالا بولغاندىن كېيىن قېيناناڭنىڭ ئۆيىگە قۇرۇق قول بارما. سالونىمىزنىڭ نامى بۈگۈندىن باشلاپ پانۇسقا ئۆزگەردى.